6-باب. ھەزرىتى ئەيسا ئۇ يەردىن ئايرىلىپ، ئۆز يۇرتىغا قايتتى. شاگىرتلىرىمۇ ئۇنىڭ بىلەن بىللە ئىدى. دەم ئېلىش كۈنى ھەزرىتى ئەيسا ئىبادەتخانىدا تەلىم بېرىشكە باشلىدى. ئۇنىڭ سۆزلىرىنى ئاڭلىغان جامائەت ھەيران بولۇشۇپ، «بۇ ئادەم بۇلارنى نەدىن ئۆگەنگەندۇ؟ ئۇنىڭغا بۇنچىۋالا ئەقىل-پاراسەتنى كىم بەرگەندۇ؟ بۇ مۆجىزىلەرنى قانداق يارىتىدىغاندۇ؟ ئۇ پەقەت ئاددىي بىر ياغاچچىغۇ. مەريەم ئۇنىڭ ئانىسى، ياقۇپ، يوسە، يەھۇدا ۋە سىمون ئۇنىڭ قېرىنداشلىرى ئەمەسمۇ؟ سىڭىللىرى بۇ يەردە ئۆز ئىچىمىزدىغۇ» دېيىشەتتى. شۇنىڭ بىلەن ئۇلار ئۇنى رەت قىلدى. ھەزرىتى ئەيسا ئۇلارغا، «پەيغەمبەر ئۆز يۇرتى، ئۆز ئۇرۇق-تۇغقانلىرى ئارىسىدا ۋە ئۆز ئۆيىدە ھۆرمەتكە سازاۋەر بولمايدۇ» دېدى. شۇڭا ھەزرىتى ئەيسا ئۇ يەردە بىر قانچە بىمارنى، ئۇلارنىڭ ئۇچىسىغا قوللىرىنى تەگكۈزۈپ ساقايتقاندىن باشقا، ھېچقانداق مۆجىزە كۆرسىتىشنى توغرا تاپمىدى. ئۇ بۇ كىشىلەرنىڭ ئېتىقادسىزلىقىدىن ھەيران قالدى. كېيىن ھەزرىتى ئەيسا ئەتراپتىكى يېزا-كەنتلەرنى ئايلىنىپ تەلىم بېرىۋاتاتتى. ئۇ 12 شاگىرتىنى يېنىغا چاقىرىپ، ئۇلارغا جىنلارنى ھەيدەش ھوقۇقىنى بەردى ۋە خەلق ئارىسىغا ئىككى-ئىككىدىن ئەۋەتتى ھەم ئۇلارغا سەپەردە يېنىغا ھاسىدىن باشقا نەرسە ئېلىۋالماسلىق، نە نان، نە خوجۇن كۆتۈرمەسلىك، پۇلمۇ سېلىۋالماسلىقنى ئېيتتى. پۇتىغا ئاياغ كىيىشكە ئىجازەت بەردى. بىراق، بىرەر ئارتۇق كۆڭلەك ئېلىۋالماسلىقنى بۇيرۇدى. ئۇ يەنە، «بىر يۇرتقا بارغىنىڭلاردا، قايسى ئائىلىدە قارشى ئېلىنساڭلار، ئۇ يەردىن كەتكۈچە شۇ ئائىلىدىلا تۇرۇڭلار. ئەگەر بىرەر يەردىكى كىشىلەر سىلەرنى قارشى ئالمىسا ۋە سۆزۈڭلارنى ئاڭلىمىسا، ئۇ يەردىن ئايرىلغىنىڭلاردا، ئۇلارنى ئاگاھلاندۇرۇش ئۈچۈن ئايىغىڭلاردىكى توپىنى قېقىۋېتىڭلار» دېدى. شۇنداق قىلىپ، شاگىرتلار يولغا چىقىپ، كىشىلەرنى گۇناھلىرىغا توۋا قىلىشقا ئۈندىدى. ئۇلار نۇرغۇن جىنلارنى ھەيدىدى. نۇرغۇن بىمارلارغا زەيتۇن يېغىنى سۈركەپ ساقايتتى. ھېرود خان ھەزرىتى ئەيسا ھەققىدىكى ھەممە ئىشلاردىن خەۋەر تاپتى. چۈنكى ھەزرىتى ئەيسانىڭ داڭقى ھەممە يەرگە پۇر كەتكەن ئىدى. بەزىلەر، «بۇ ئادەم ئۆلۈمدىن تىرىلگەن چۆمۈلدۈرگۈچى يەھيا بولسا كېرەك. ئۇنىڭ پەۋقۇلئاددە قۇدرەتلەرگە ئىگە بولغانلىقىنىڭ سەۋەبى ئەنە شۇ» دېيىشەتتى. بەزىلەر، «ئۇ ئىلياس پەيغەمبەر» دېسە، يەنە بەزىلەر، «بۇرۇنقى پەيغەمبەرلەردەك بىر پەيغەمبەر بولسا كېرەك» دېيىشەتتى. بۇلارنى ئاڭلىغان ھېرود خان، «مەن كاللىسىنى ئالىدىغان يەھيا تىرىلىپتۇ» دېدى. ھېرودنىڭ بۇنداق دېيىشىنىڭ سەۋەبى، ئۇ ئۆگەي ئاكىسى فىلىپنىڭ ئايالى ھېرودىيەنى تارتىۋالغاندا، ئۇ ئايالنىڭ تەلىپى بىلەن يەھيانى تۇتقۇن قىلىپ، زىندانغا تاشلىغان ئىدى. چۈنكى يەھيا ھېرودقا، «ئاكاڭنىڭ ئايالىنى تارتىۋېلىشىڭ تەۋرات قانۇنىغا خىلاپتۇر» دەپ كەلگەن ئىدى. ھېرودىيە شۇ ۋەجىدىن يەھيا پەيغەمبەرگە ئۆچمەنلىك ساقلاپ، ئۇنى ئۆلتۈرۈۋەتمەكچى بولسىمۇ، لېكىن ئەمەلگە ئاشۇرالمىغان ئىدى. چۈنكى يەھيا پەيغەمبەرنىڭ دۇرۇس ۋە خۇداغا ئاتالغان بىر ئادەم ئىكەنلىكىنى بىلىدىغان ھېرود خان ئۇنىڭدىن قورقاتتى ۋە ئۇنى مۇھاپىزەت قىلاتتى. ھېرود يەھيا پەيغەمبەرنىڭ سۆزلىرىنى ئاڭلىغان چاغلىرىدا نېمە قىلىشنى بىلەلمەي قالاتتى. بىراق ئۇنىڭ سۆزلىرىنى يەنىلا قىزىقىپ ئاڭلاتتى. ھېرودىيە كۈتكەن پۇرسەت ئاخىرى يېتىپ كەلدى. ھېرود ئۆزىنىڭ تۇغۇلغان كۈنىنى خاتىرىلەش ئۈچۈن كاتتا زىياپەت ئۆتكۈزۈپ، قول ئاستىدىكى ئەمەلدارلار، كوماندانلار ۋە جەلىلە ئۆلكىسىدىكى يۇرت كاتتىلىرىنى كۈتۈۋالدى. ھېرودىيەنىڭ بۇرۇنقى ئېرىدىن بولغان قىزى كىرىپ، ئۇسسۇل ئويناپ بەردى. بۇ ھېرود بىلەن مېھمانلارغا بەكمۇ يېقىپ كەتتى. ھېرود خان قىزغا، «مەندىن نېمە تەلەپ قىلسىڭىز، شۇنى بېرىمەن» دېدى. ئارقىدىنلا ئۇ قەسەم قىلىپ يەنە، «مەندىن نېمە تەلەپ قىلسىڭىز، ھەتتا خانلىقىمنىڭ يېرىمىنى دېسىڭىزمۇ، مەرھەمەت» دېدى. قىز تاشقىرىغا چىقىپ ئانىسىدىن، «نېمە تەلەپ قىلاي؟» دەپ سورىدى. «چۆمۈلدۈرگۈچى يەھيانىڭ كاللىسىنى تەلەپ قىل» دېدى ئانىسى. قىز شۇئان ھېرود خاننىڭ ئالدىغا يۈگۈرۈپ كىرىپ، چۆمۈلدۈرگۈچى يەھيانىڭ كاللىسىنى دەرھال بىر تەخشىگە قويۇپ كەلتۈرۈشىڭىزنى تەلەپ قىلىمەن، دېدى. ھېرود خان بۇنىڭغا ناھايىتى ئوڭايسىزلانغان بولسىمۇ، مېھمانلارنىڭ ئالدىدا قىلغان قەسىمى تۈپەيلىدىن قىزنىڭ تەلىپىنى رەت قىلىشنى راۋا كۆرمىدى. ئۇ دەرھال بىر جاللات ئەۋەتىپ، يەھيا پەيغەمبەرنىڭ كاللىسىنى ئېلىپ كېلىشنى بۇيرۇدى. جاللات زىندانغا بېرىپ، يەھيا پەيغەمبەرنىڭ كاللىسىنى ئېلىپ، ئۇنى بىر تەخشىگە قويۇپ، قىزنىڭ ئالدىغا ئېلىپ كەلدى. قىز ئۇنى ئانىسىغا تاپشۇردى. بۇنىڭدىن خەۋەر تاپقان يەھيا پەيغەمبەرنىڭ شاگىرتلىرى كېلىپ، جەسەتنى ئېلىپ بېرىپ يەرلىككە قويدى. يېزا-قىشلاقلارغا ئەۋەتىلگەن ئەلچىلەر قايتىپ كېلىپ، ھەزرىتى ئەيسانىڭ ئالدىغا يىغىلدى ۋە قىلغان ئىشلىرى ھەم بەرگەن تەلىملىرىنى ئۇنىڭغا مەلۇم قىلىشتى. كېلىپ كېتىۋاتقانلار ناھايىتى كۆپ بولغانلىقتىن، ھەزرىتى ئەيسا ۋە شاگىرتلارغا غىزالىنىشقىمۇ ۋاقىت چىقمىدى. شۇڭا ھەزرىتى ئەيسا ئۇلارغا، يۈرۈڭلار، مەن بىلەن خىلۋەت بىر جايغا بېرىپ، بىر دەم ئارام ئېلىڭلار، دېدى. بۇنىڭ بىلەن ئۇلار كېمىگە چۈشۈپ، خىلۋەت بىر يەرگە قاراپ يول ئالدى. بىراق، ئۇلارنىڭ كېتىۋاتقانلىقىنى كۆرگەن بىر مۇنچە كىشىلەر ئۇلارنى تونۇۋالغان ئىدى. خالايىق ئەتراپتىكى پۈتۈن يېزىلاردىن بەس-بەس بىلەن پىيادە يولغا چىقىپ، ئۇلاردىن بۇرۇن ئۇ يەرگە يېتىپ بېرىشتى. ھەزرىتى ئەيسا كېمىدىن چۈشۈپ، نۇرغۇن خالايىقنى كۆردى. قويچىسىز قوي پادىسىغا ئوخشايدىغان بۇ ئىنسانلارغا ئىچى ئاغرىتتى ۋە ئۇلارغا كۆپ نەرسىلەرنى ئۆگىتىشكە باشلىدى. ۋاقىت بىر يەرگە بېرىپ قالغان ئىدى. شاگىرتلىرى ھەزرىتى ئەيسانىڭ ئالدىغا كېلىپ، بۇ خىلۋەت بىر جاي ئىكەن، كەچ كىرىپ كەتتى. خالايىقنى تارقىتىۋەتكەن بولسىڭىز، ئۇلار ئەتراپتىكى يېزا-قىشلاقلارغا بېرىپ، ئۆزلىرىگە يەيدىغان بىر نەرسە سېتىۋالسۇن، دېدى. لېكىن ھەزرىتى ئەيسا، ئۇلارغا ئۆزۈڭلار تاماق بېرىڭلار، دېدى. شاگىرتلار ھەزرىتى ئەيسادىن، يېرىم يىللىق كىرىمنى خەجلەپ، ئۇلارغا نان ئەكېلىپ ئۈلەشتۈرۈپ بېرەمدۇق؟ دەپ سورىدى. قانچە نېنىڭلار بار؟ قاراپ بېقىڭلار، دېدى ھەزرىتى ئەيسا ئۇلارغا. ئۇلار تەكشۈرۈپ كەلگەندىن كېيىن، بىزدە بەش نان بىلەن ئىككى بېلىق بار ئىكەن، دېيىشتى. ھەزرىتى ئەيسا ئۇلارغا خالايىقنى توپ-توپ قىلىپ، يېشىل چىملىقتا ئولتۇرغۇزۇشنى بۇيرۇدى. خالايىق 100دىن، 50تىن بولۇپ ئولتۇرۇشتى. ھەزرىتى ئەيسا بەش نان بىلەن ئىككى بېلىقنى قولىغا ئېلىپ، ئاسمانغا قاراپ، خۇداغا شۈكۈر ئېيتتى. ئاندىن نانلارنى ئوشتۇپ، كۆپچىلىككە تارقىتىپ بېرىش ئۈچۈن شاگىرتلىرىغا بەردى. ئىككى بېلىقنىمۇ شۇنداق قىلدى. ھەممەيلەن يەپ تويدى. شاگىرتلار ئېشىپ قالغان نان ۋە بېلىق پارچىلىرىنى لىق 12 سېۋەتكە يىغىۋالدى. تاماق يېگەن ئەرلەرنىڭ سانىلا 5000 ئىدى. بۇنىڭ كەينىدىنلا ھەزرىتى ئەيسا شاگىرتلىرىنىڭ كېمىگە ئولتۇرۇپ، ئۆزىدىن ئاۋۋال كۆلنىڭ ئۇ قېتىدىكى بەتسايدا يېزىسىغا ئۆتۈشنى بۇيرۇدى. بۇ ئارىدا ئۆزى خالايىقنى تارقىتىۋەتتى. ئۇلارنى ئۇزاتقاندىن كېيىن، دۇئا-تىلاۋەت قىلىش ئۈچۈن تاغقا چىقتى. كەچقۇرۇن كېمە كۆلنىڭ ئوتتۇرىسىغا بارغان ئىدى. قۇرۇقلۇقتا ئۆزى يالغۇز قالغان ھەزرىتى ئەيسا شاگىرتلىرىنىڭ پالاقنى ناھايىتى تەستە ئۇرۇۋاتقانلىقىنى كۆردى. چۈنكى قارشى تەرەپتىن شامال چىقىۋاتاتتى. تاڭ ئېتىشقا ئاز قالغاندا، ھەزرىتى ئەيسا كۆلنىڭ ئۈستىدە مېڭىپ، شاگىرتلىرى تەرەپكە كەلدى ۋە ئۇلارنىڭ يېنىدىن ئۆتۈپ كەتمەكچى بولدى. شاگىرتلار ھەزرىتى ئەيسانىڭ كۆلنىڭ ئۈستىدە مېڭىپ كېلىۋاتقانلىقىنى كۆرۈپ، ئۇنى ئالۋاستى دەپ ئويلاپ ۋارقىرىشىپ كەتتى. ھەممەيلەن ئۇنى كۆرۈپ، ئىنتايىن ئالاقزادە بولۇشقان ئىدى. لېكىن ھەزرىتى ئەيسا دەرھال ئۇلارغا، خاتىرجەم بولۇڭلار، بۇ مەن، قورقماڭلار، دېدى. ھەزرىتى ئەيسا كېمىگە چىقىپ ئۇلارغا قوشۇلغاندا، شامال توختىدى. شاگىرتلار بۇنىڭدىن ئىنتايىن ھەيران قېلىشتى. چۈنكى ئۇلار نان توغرىسىدىكى مۆجىزىنى تېخىچە چۈشەنمىگەن ئىدى. ئۇلارنىڭ ئەقلى بولسا بىخۇدلىشىپ كەتكەن ئىدى. ھەزرىتى ئەيسا بىلەن شاگىرتلىرى كۆلنىڭ قارشى قېتىغا بېرىشىدا، گېناسار دېگەن يەردە قۇرۇقلۇققا چىقىپ، كېمىنى باغلىدى. ئۇلار كېمىدىن چۈشۈشى بىلەنلا خەلق ھەزرىتى ئەيسانى تونۇۋالدى. ئۇلار يۈگۈرۈشۈپ يۈرۈپ، بۇ خەۋەرنى ئەتراپتىكى جايلارغا يەتكۈزدى. ھەزرىتى ئەيسا قەيەردە بولسا، كىشىلەر بىمارلارنى زەمبىلگە سېلىپ، شۇ يەرگە ئېلىپ بېرىشتى. ھەزرىتى ئەيسا مەيلى يېزا، مەيلى شەھەر ياكى قىشلاققا بارسۇن، خالايىق بىمارلارنى ئاساسلىق كوچىلارغا ئېلىپ چىقىپ، ياتقۇزۇپ، ھەزرىتى ئەيسادىن بىمارلارنىڭ ھېچ بولمىغاندا ئۇنىڭ تونىنىڭ پېشىگە بولسىمۇ قولىنى تەگكۈزۈۋېلىشىغا رۇخسەت قىلىشىنى سوراپ يالۋۇراتتى. ئۇنىڭغا قولىنى تەگكۈزگەنلەرنىڭ ھەممىسى ساقايدى.